أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، سۈرە ئىبراھىم، مۇشۇ سۈرىنىڭ ئۆزىگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. بۈگۈن ئىنشائاللا مۇشۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم، لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. صدق الله العظيم. ئايەتى كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. سۈرە ئىبراھىم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەلىف لام را. بۇ قۇرئان شۇنداق كىتابتۇركى، ئى مۇھەممەد، ئۇنى ساڭا كىشىلەرنى پەرۋەردىگارىڭنىڭ ئىزنى بىلەن قاراڭغۇلۇقتىن، يەنى كۇپۇردىن يورۇقلۇققا، يەنى ئىمانغا چىقىرىشىڭ ئۈچۈن غالىب، ھەممە تىللاردا مەدھىيەلەنگەن ئاللاھنىڭ يولىغا باشلىشىڭ ئۈچۈن نازىل قىلدۇق. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. قاتتىق ئازابتىن كاپىرلارغا ۋاي! ئۇلار بۇ دۇنيانى ئاخىرەتتىن ئارتۇق كۆرىدۇ. كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن، يەنى ئىسلام دىنىدىن توسىدۇ. ئاللاھنىڭ يولىنىڭ ئەگرى بولۇشىنى تىلەيدۇ. ئۇلار ھەقتىن يىراق بولغان گۇمراھلىقتىدۇر. قانداقلا بىر پەيغەمبەرنى ئەۋەتمەيلى، ئۇنى بىز ئۆز قەۋمىگە ئاللاھنىڭ شەرىئىتىنى بايان قىلىش ئۈچۈن پەقەت ئۆز قەۋمىنىڭ تىلى بىلەن سۆزلەيدىغان قىلىپ ئەۋەتتۇق. ئاللاھ خالىغان ئادەمنى گۇمراھ قىلىدۇ، خالىغان ئادەمنى ھىدايەت قىلىدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى پەقەت تەبلىغ قىلىش بولۇپ، ھىدايەت قىلىش ئىشى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بىز مۇسانى مۆجىزىلىرىمىز بىلەن ھەقىقەتەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. ئۇنىڭغا دېدۇقكى، قەۋمىڭنى قاراڭغۇلۇقتىن، يەنى كۇپۇردىن يورۇقلۇققا، يەنى ئىمانغا چىقارغىن. ئۇلارغا ئاللاھنىڭ نېمەتلىرىنى ئەسلەتكىن. بۇنىڭدا بالاغا سەۋر قىلغۇچى، نېمەتكە شۈكۈر قىلغۇچى ھەر بىر بەندە ئۈچۈن ئەلبەتتە نۇرغۇن ئىبرەتلەر بار. خوش. سۈرەت ئەل ئىبراھىم. بۇنىڭدا سۈرە ئىبراھىم دېيىشتە، بۇنىڭدا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نۇرغۇن ۋە باشقا پەيغەمبەرلەرنىڭمۇ شۇنداق، ئاساسەن بۇ سۈرە ئاساس قاتلامدا ئەقىدە مەۋزۇنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، بۇ سۈرە يەنە مەككىدە نازىل بولغان سۈرە بۇ. بۇ سۈرىنىڭ ئايىتى 52 ئايەت. بۇ قۇرئاننىڭ تەرتىپى بويىچە ئېيتقاندا 14-سۈرە. ھەم بۇ سۈرە ئاساسەن ئىسلام، ئەقىدىنىڭ ناھايىتى سۇلبى، مەۋزۇسى. ئاساس قاتلامدىكى ئەقىدىنىڭ مەۋزۇسى بولغان ئاللاھقا ئىمان كەلتۈرۈش، پەيغەمبەرگە ئىمان كەلتۈرۈش، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىمان كەلتۈرۈش ۋە جازا ۋە مۇكاپاتقا، جەننەت، يەنى ۋە دوزاخقا، بۇنىڭغا ئىمان كەلتۈرۈش دېگەندىن ئىبارەت ئاساس قاتلامدىكى مۇشۇ مەۋزۇنى ئۆز ئىچىگە ئالغان سۈرە. ۋە بىززات بۇ سۈرە ئاساسىي شۇ پەيغەمبەرلىك ۋە پەيغەمبەرلەرنىڭكى، پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەرلەرنىڭكى مەخسۇس ۋەزىپىسى، رىسالەتچىلىك ۋەزىپىسى. مۇشۇنى مەركەز قىلغان ھالدىراق مۇشۇ مەۋزۇنى ئۆز ئىچىگە ئالغان. بۇنى سۈرىنى سۈرە ئىبراھىم دېيىشتە بۇنىڭكى ئەبۇل ئەنبىيا، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام. بۇ كىشىنىڭكى نۇرغۇن يادىكارلىق، كەچۈرمىشلىرى، بۇ كىشىنىڭكى نۇرغۇن ئىز ئەسەرلىرىنى مەڭگۈ ئەسلىتىش ئۈچۈن بۇ سۈرىلەردە، كېيىنكىلەرگە ئەسلىتىش ئۈچۈن بۇ سۈرىلەرنىڭ، بۇ كىشىنىڭكى، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسمى بىلەن، ئىبراھىم دېگەن ئىسىم بىلەن ئاتالغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللاھنىڭ ئىسمى بىلەنكى راھمان ۋە رەھىم بولغان ئاللاھنىڭ ئىسمىلىرىدىنەك باشلايمەن. ئەلىپ لام را. كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. ئىبراھىم سۈرىسى. ألف لام را. سبق الكلام على الحروف المقطعة في أول سورة البقرة. بۇ ئەلىپ لام را. بۇ مەۋزۇدا مۇشۇ ھۇرۇپ مۇقەتتەئە بارىسىدا سۈرە بەقەرىنىڭ دەسلىپىدە نۇرغۇن باياناتلار ئۆتۈپ كەتتى. كىمكى بۇنىڭدىن ئارتۇقچىراق بىر چۈشەنچىگە ئېرىشىشنى خالىغانلار بولسا، شۇ يەرگە مۇراجىئەت قىلسا بولىدۇ. بۇ يەردە يېنىپ بىز تەكرارلىمايمىز دېمەكچى. الله أعلم بمراده. هذا القرآن كتاب أوحيناه إليك أيها الرسول لتخرج به البشر من الضلال والغي إلى الهدى والنور بإذن ربهم وتوفيقه إياهم إلى الإسلام الذي هو طريق الله الغالب المحمود في كل حال. الله الذي له ما في السماوات وما في الأرض خلقا وملكا وتصرفا، فهو الذي يجب أن تكون العبادة له وحده، وسوف يصيب الذين لم يؤمنوا بالله ولم يتبعوا رسله يوم القيامة هلاك وعذاب شديد. بۇ قۇرئان بىر كىتابكى، بىز بۇ كىتابنى، ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ كىتاب بىلەن ئىنسانلارنى گۇمراھلىقتىن، بەڭۋاشلىقتىن ھىدايەت ۋە نۇرغا چىقىرىشىڭ ئۈچۈن بۇ كىتابنى ساڭا ۋەھىي قىلدۇق. ئەمما ئۆزۈڭ خالاپ ئەمەس، لېكىن پەرۋەردىگارىڭنىڭ ماقۇللۇقى بىلەن. ئۇ پەرۋەردىگارىڭنىڭ ئۇلارنىچۇ ئىسلامىيەتكە تەۋپىق قىلىپ، ئۇنى ئىسلامغا باشلاپ قويۇشى بىلەن. كى، ئۇ ئىسلام بولسا ئاللاھنىڭ يولىكى، ئۇ ئاللاھ ھەممىدىن ئۈستۈن، ھەر زامان، ھەر زېمىندا، ھەر ھالدا ماختىلىپ تۇرىدىغان مۇشۇنداق ئاللاھنىڭ يولى بۇ. بۇ ئىسلام. ئۇ ئاللاھ بولسا ئانداق بىر زاتكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇندۇر. بارلىق ئاسمان زېمىندىكى نەرسىنىڭ ھەممىسى ئاللاھنىڭ. ئەمما ھازىرقى ھاياتىمىزدا، رېئال دۇنيادا، ۋاي، ما ئاپارتمان مېنىڭ، ما ئىمارەتلەر، ما ماشىنا مېنىڭ، ئاناس مېنىڭ، ما ماناس مېنىڭ، ھەممىسى مېنىڭ دەپ ئۇ نەرسىنى ئۆزىمىزگە مۈلۈك ھوقۇقىنى ئىددىئا قىلىپ، ئۆزىمىزگە نىسبەت بەرگەنلىكىمىز پەقەت بۇ مەجازەن نىسبەت بەرگەنلىك. ھەقىقەتتە بۇنىڭ ساھىبى ئاللاھ. مەيلى ئۇ يارىتىش جەھەتتە بولسۇن، ئىگىلىك جەھەتتە بولسۇن، خالىغانچە تەسەررۇپ قىلىش جەھەتتە بولسۇن، ئاسمان زېمىندىكى بارلىق نەرسە ئاللاغا ئائىت. ئۇ ئاللا ئانداق بىر زاتكى، ئىبادەت قىلىش شۇ بىرلا ئاللاھقىلا ئىبادەت قىلىش ۋاجىپ بولىدۇ. پات يېقىندا ئاللاغا ئىمان كەلتۈرمىگەن، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ئەگەشمىگەنلەرگە قىيامەت كۈنىچۇ ۋەيرانچىلىق ۋە قاتتىق بىر ئازاب شۇلارغا يېتىدۇ. بۇنى بىلىپ قويسۇن. بۇنى بىلمىگەنلەر، بۇ ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشمىغانلار بۇ كۈننى بىلىپ قويسۇن. بۇ كۈن يېقىندا كېلىدۇ. وهؤلاء الذين أعرضوا ولم يؤمنوا بالله ويتبعوا رسله هم الذين يختارون الحياة الدنيا الفانية ويتركون الآخرة الباقية ويمنعون الناس عن اتباع دين الله ويريدونه طريقا معوجا ليوافق أهواءهم أولئك الموصوفون بهذه الصفات في ضلال عن الحق بعيد عن كل أسباب الهداية. وهؤلاء الذين أعرضوا، مۇشۇ، ئەنە شۇلاركى، بۇ ئاللاھنىڭ، ئاللاھنىڭ رەسۇلىنىڭ دەۋىتىدىن يۈز ئۆرۈگەنلەر، ئاللاھقا ئىمان كەلتۈرمىگەنلەر، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئەگەشمىگەنلەر، ئەنە شۇلار تۈگەپ كېتىدىغان چەكلىك، بىر نەچچە كۈنلۈك مۇشۇ ھاياتى دۇنيانى تاللىغان بولىدۇ بۇلار. چەكلىك ھايات دۇنيانى ئەپزەل قىلىپ، بۇنى چەكسىز دۇنيادىن بۇنى ئىختىيار قىلغانلار بۇلار. ۋە ئەبەدىن ئەبەد قالىدىغان، تۈگىمەيدىغان، نىھايىتى بولمىغان ئاخىرەتنى تەرك ئېتىدىغانلار. ۋە بۇلار بولسا ئاللاھنىڭ دىنىدىن ئىنسانلارنىچۇ ئاللاھنىڭ دىنىغا ئىنسانلارنىڭ ئەگىشىپ قېلىشىدىن توسقۇنلۇق قىلغانلار. ھەممىمىز ئورتاق بىراقلا دوزاخقا كىرىپ كەتسەك بولدى، بىز ئوخشاش دەپ. ۋە بۇلار بولسا ئۇ ئاللاھنىڭ دىنىنىڭچۇ ئەگرى بۇغرىلىپ، ئەگرى قىڭغىر بولۇشنى، مۇشۇنى مەقسەت قىلغانلار. مۇشۇنى مەقسەت قىلىپ، قانداق قىلغانلار؟ ئىنسانلارنى ئاللاھنىڭ دىنىغا ئەگىشىشتىن توسقۇنلۇق قىلغانلار. نېمە ئۈچۈن؟ بۇ ئىنسان ئاش ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسىگە ئوخشاش بولسۇن ئۈچۈن. قانداق نەرسىنى يېسە، شۇمۇ، شۇ ئىنسانلارمۇ شۇنداق نەرسىنى يېيىشسۇن ئۈچۈن، ئىچىش ئوخشاش، يېيىش ئوخشاش، گۇناھ مەسىيەت، پۇسۇق-پۇچۇر، پۈتۈن ئەقلى، زىكرى، پىكرى ھەممىسى بىر ماركىلىق بولۇپ، بىراقلا ئاشۇلار بىلەن بىللە دوزاخقا ئۇدۇل كىرىپ كەتسۇن ئۈچۈن، ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە ئۇيغۇن كەلسۇن ئۈچۈن، بۇلار مۇشۇنداق ئىنسانلار ئاللاھنىڭ يولىغا ئەگەشمەكچى بولغان، كىرمەكچى بولغان، ئاللاھنىڭ دىنىغا نېچە قانداق قىلىدۇ؟ ئەگىشىشتىن ئىنسانلارنى توسىدۇ. بۇلارنىڭكى ئىككىنچى سۈپىتى بۇ. بىرى، بۇلاردا ئۈچ سۈپەت بولغان بولۇپ، بۇ كاپىرلاردا. بىرى قايسى دېسە، بىرى ھاياتى دۇنيانى ئاخىرەتتىن نەقەدەر ئەۋزەل بىلىپ، ھايات دۇنيانى ئاخىرەتنىڭ ئۈستىگە قويىدىغانلىقى. ئىككىنچىدىن، بۇلارنىڭ سۈپىتى ئاللاھنىڭ يولىدىن ئىنسانلارنى توسىدىغانلىقى. ئۈچىنچى سۈپىتى بۇ كاپىرلارنىڭ قايسى دېسە، بۇلارنىڭ ئۈچىنچى سۈپىتى شۇ، بۇ ئاللاھنىڭ يولىنىڭ ئەگرى بۇغرىلىپ، قىڭغىر بولۇپ، مۇنداق بىر تۈز بولمايدىغانلىقىنى، مۇشۇنى تەلەپ قىلىدىغانلار. بۇلاردا مانا ئۈچ سۈپەت بار. نېمە ئۈچۈن؟ بۇلار، بۇ ئىنسان ئۆزلىرىنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە، يېمەك، ئىچمەك، كىيىنىش، زىكىر، پىكىر، ھەممە جەھەتتە مېڭىش، تۇرۇش، بالىلار تەربىيەلەش ۋە ھاكازا ئومۇمىي جەھەتتە بىر ماركىلىق، بىر شەكىلدە بولسۇن ئۈچۈن، بۇ ئىنسانلارنى شۇ ئاللاھنىڭ دىنىدىن ئەگىشىشتىن توسۇپ، ئاللاھنىڭ يولىنى مۇنداق ئەگرى بۇغرا بولۇپ، قىڭغىر بولۇشىنى، مۇنداق شۇنى ئىزدەيدىغانلار. ئەنە شۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەنلەر بولسا ھەقتىن ئاداشقانلار. كى بۇ، بعيد عن كل أسباب الهداية. شۇنداق بىر دالالدىكى، ھەقتىن بولغان دالالدا. شۇنداق بىر دالالكى، ئەڭ يىراق بولغان. ھىدايەتنىڭ سەۋەبلىرىنىڭ ھەرقاندىقىدىن بەك-بەك يىراق بولغان مۇشۇنداق بىر گۇمراھلىقتا. كىم؟ ئاشۇ يۇقىرىقى سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەنلەر. وما أرسلنا من رسول قبلك أيها النبي إلا بلغة قومه ليوضح لهم شريعة الله فيضل الله من يشاء عن الهدى ويهدي من يشاء إلى الحق وهو العزيز في ملكه الحكيم الذي يضع الأمور في مواضعها وفق الحكمة. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەندىن بۇرۇن بىز پەيغەمبەر ئەۋەتمىدۇق. لېكىنلا ئەۋەتسەك، ئۆز قەۋمىنىڭ تىلىدا ئەۋەتتۇق. ئەمما يەردە يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ألف لام را، كتاب أنزلناه إليك لتخرج الناس دېدى. مانا، ئايەتنىڭ بېشىدا، لتخرج الناس من الظلمات إلى النور. ما ئايەتتە، ولقد أرسلنا موسى، نېمە؟ وما أرسلنا من رسول إلا بلسان قومه دەپ. ما يەردە قومه، يۇقىرىقى ئايەتچۇ، لتخرج الناس. بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رەھمەتەل لىلئالەمىن. پۈتۈن، ئەدەتسىز، يەنى بۇ 18 مىڭ ئالەم دەيمىز. بۇ 18 مىڭ كەسرەتتىن ئىبارەت. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وإن تعدوا نعمة الله لا تحصوها دېگەن ئايەت بار. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يەر شارىدىكى يارىتىۋاتقان نېمەتلىرىنى، سان سىپىرلىرىنى ئالماقچى بولغان بولساڭ، ئۇنى سەن ساناپ تۈگىتەلمەيسەن دەپ. 18 مىڭ ئۇ چەكلىك سان ئۇ، كىچىككىنە بىر سان ئۇ، مۇنداقچە ئېيتقاندا. ئەمما ئۇ كەسرەتتىن ئىبارەت. دېمەك، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پۈتۈن زادى كائىناتقا، پۈتۈن ھەممە مەخلۇقاتلارغا، بۇنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ۋە بىززات پۈتۈن ئىنسانلارغا، ئايەلىك، مايەلىك، ئارەڭلىك، بورەڭلىك، ئۇ تىللىق، بۇ تىللىق ئەمەس، پۈتۈن ئىنسانلارغا پەيغەمبەر ئىكەنلىكى بۇ ئايەتنىڭ ئۆزىدىن كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئىككىنچى ئايەتتە، وما أرسلنا من رسول إلا بلسان قومه. باشقا پەيغەمبەرلەرچۇ، ھەرقانداق پەيغەمبەر بولغان بولسا، ئۆز قەۋمىنىڭ تىلى بىلەن دېگەن قارىغاندا، باشقا پەيغەمبەرلەر ئۆز قەۋمىگە خاس، باشقا پەيغەمبەرلەرنىڭكى رىسالىتى پەقەت ئۆز قەۋمىگە. ئەمما پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىسالىتى پۈتۈن ئىنسانلارغا ئاممەتەن دېمەكچى دەيدۇ. بۇنىڭدىن ئۇنى كۆرسىتىپ تۇرۇۋاتىدۇ. بىز سەندىن بۇرۇن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىدۇق. بىر پەيغەمبەر ئەۋەتمىدۇق، لېكىنلا ئەۋەتكەن بولساق، ئۆز قەۋمىنىڭ تىلى بىلەن، ئۇ قەۋمى ئېنىڭ تىلىنى بىلىدىغان شەكىلدە، ئاشۇ قەۋمى قايسى تىل بىلەن سۆزلىگەن بولسا، بىز شۇ قەۋمنىڭ تىلىدا ئەۋەتتۇق. نېمە ئۈچۈن؟ ليوضح لهم شريعة الله. ئۇ پەيغەمبەر ئۇ قەۋم ئۈچۈنچۇ ئاللاھنىڭ شەرىئىتىنى روشەن رەۋىشتە بايان قىلىپ بەرسۇن ئۈچۈن. ئاللا ھىدايەتتىن خالىغان ئادەمنى ئۇزاقلاشتۇرۇۋاتىدۇ، خالىغان ئادەمنى ھەققە يېتەكلەپ قويىدۇ. ئۇ ئاللا غالىبتۇر ئۆزىنىڭكى پادىشاھلىقىدا. ئىشلارنىچۇ ئۆز ئورنىدا قويىدىغان ئەڭ ھېكمەتلىك، تەدبىرلىك زاتتۇر. ئۆزىنىڭ ھېكمىتى ئىلاھىغا ئاساسەن. ولقد أرسلنا موسى إلى بني إسرائيل وأيدناه بالمعجزات الدالة على صدقه وأمرناه بأن يدعوهم إلى الإيمان ليخرجهم من الضلال إلى الهدى ويذكرهم بنعم الله ونقمه في أيامه إن في هذا التذكير بها لدلالات لكل صبار على طاعة الله وعن محارمه وعلى أقداره شكور قائم بحقوق الله يشكر الله على نعمه. وخص هذين الصنفين بالذكر لأنهم هم الذين يعتبرون بالآيات ولا يغفلون عنها. بىز مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پۈتۈن بەنى ئىسرائىل قەۋمىگە، يەنى يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرى، شۇنىڭدىن شاخارىپ چىققان، شۇنىڭدىن، شۇنىڭ كۆكىدىن، نەسلىدىن كەلگەن پۈتۈن يەھۇدىي خەلقىگە، بەنى ئىسرائىل خەلقىگە مۇسا ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. بىز بۇنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ راست ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان، ئۇقتۇرۇپ بېرىدىغان بىر قانچە مۆجىزىلەر بىلەن ئەۋەتتۇق. توققۇزمۇ مۆجىزە. مەسىلەن، توپان مۆجىزىسى. ئۇنىڭدىن باشقا، ئاسا، بۇ نېمە، ئۇ مۆجىزىسى. يەدىل بەيدا، قولنىڭ ھېلىقى ئاق بولۇشى، مەسىلەن، واضمم يدك تخرج بيضاء من غير سوء دېگەن ئايەت بار، ئەنە. قولۇڭنى قولتۇقۇڭغا قويغىن، ئاندىن كېيىن چىقارغىن. ئۇ قولۇڭنى چىقارساڭ، ھېلىقى ھېچقانداق ئۇنىڭدا بىر پېسىللىك ۋە باشقا ئۇ بۇ ياكى يامان، باشقىلار ئەيىبلەيدىغان مانداق بىر ئىللەت ئۇ بۇ چىقمايدۇ. ئەمما پارقىرىغان مەشئەل كەبى پارقىراپ چىقىدۇ دېگەندەك، مەسىلەن، بۇنىڭ بىر ۋەقەلىك ئېنىق بۇ. ئۇنىڭدىن باشقا پاقا مۆجىزىسى، پىت مۆجىزىسى، چېكەتكە مۆجىزىسى، يەنى نۇرغۇن، مەسىلەن، مۆجىزىلەر بار. قان دەيمىز، مەسىلەن، نۇرغۇن قۇرغاقچىلىق شۇ ۋاقىتتىكى دېگەندەك توققۇز خىل مۆجىزىلەر بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ راست ئىكەنلىكىنى، ئۇنىڭدىن باشقا قىزىل دېڭىزنى ھاسىسى بىلەن ئۇرغاندىن كېيىن قىزىل دېڭىزنىڭ يېرىلىشى، بەنى ئىسرائىل خەلقىنىڭ ئۇ يەردىن ساق-سالامەت ئۆتۈۋېلىپ، پىرئەۋننىڭ ئۇ يەرگە كەلگەندە كۇمپەيكۇم بولۇپ ھەممىسىنىڭ غەرق بولۇشى، بۇمۇ شۇ مۆجىزىلەرنىڭ بىرسى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ راست ئىكەنلىكىنى ئۇقتۇرغان نۇرغۇن مۆجىزىلەر بىلەن قوللاپ، قۇۋۋەتلەپ كۈچلەندۈردۇق. ۋە مۇسا ئەلەيھىسسالامنىچۇ بۇ بەنى ئىسرائىل خەلقىنى ئىمان ئىسلامغا دەۋەت قىلىشقا بۇيرۇدۇق. نېمە ئۈچۈن؟ ئۇلارنى گۇمراھلىقتىن ھىدايەتكە چىقارسۇن ئۈچۈن. ۋە ئۇلارغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەت ۋە نىقمەت، نىئەمىللا ۋە نىقەمى، ئاللاھنىڭ نېمىتى ۋە ئاللاھنىڭ ئىنتىقامىنى ئەسلەتسۇن ئۈچۈن، ئاللاھنىڭ كۈنلىرىدىكى. مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭكى، نۇھ ئەلەيھىسسالامغا ئەگەشكەنلەرنى كېمىگە مۇشەررەپ قىلىش بىلەن ئۇلارنى قۇتۇلدۇرغانلىقى ئۇ بىر نېمەت. قەۋمىنىڭ توپان بالاسى بىلەن غەرق بولغانلىقى ئۇ بىر نېقمەت، ئۇ بىر ئازاب. لۇت ئەلەيھىسسالام بىلەن ئىككى قىزنىڭ، بۇ، ئۇ ۋاقىتتىكى ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋمىگە قىلغان بالا، مۇسىبەت، ئۇ ئازابتىن قۇتۇلغانلىقى، ئۇ نېمەت. ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن قەۋمىنىڭ لۇت ئەلەيھىسسالامنىڭ بۇ خىل، بۇ ياۋۇز قىلىقلارنى قىلىدىغان، ھايۋان قىلمايدىغان، ئەخلاقسىز ئىشلار بىلەن مەشغۇل بولىدىغان بۇ قەۋمنىڭ ھالاك بولغانلىقى، بۇ بىر نېقمەت، مەسىلەن. ئۇنىڭدىن باشقا بەنى ئىسرائىل خەلقىنىڭمۇ ئۇ قۇلزۇم دېڭىزىدىن، ھازىرقى قىزىل دېڭىز، بەھرىل ئەھمەرنىڭ ئۆزىدىن خاتىرجەم ئۆتۈۋالغانلىقى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىرشادى بىلەن، بۇ نېمەت. بۇ قىبتىي، بەنى ئىسرائىل، نېمىنىڭكى، پىرئۆن ۋە ئۇنىڭكى پۈتۈن لەشكەرلىرى، قانات قۇيرۇقلىرىنىڭ ھەممىسىنىڭ بۇ دېڭىزدا ئۆلگەنلىكى، بۇ بىر نېقمەت. بۇ دېمەك، ئاشۇنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كۈنلىرىدە بولغان. بۇنى ئۇلارغا ئەسلەتكىن. ئەسلەتسۇن ئۈچۈن بىز مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ بىر قانچە ئۆزىنىڭ راست، سادىق ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان دەلىل، مۆجىزىلەر بىلەن قوللاپ-قۇۋۋەتلەپ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دەيدۇ. چوقۇم بۇ ئەسلەتمىدە ئاشۇ مۆجىزاتلار بىلەن مۇشۇ قەۋمىنى ئەسلىتىشتە، ئاللاھنىڭ تائەت-ئىبادىتى ئۈستىدە ھەرقانداق سەبرى قىلالايدىغان ئادەم ئۈچۈنچۇ، ئەلۋەتتە بىر دالالەت، بۇنى بىر ئالامەت، بىر بەلگىلەر بار. ۋە ئۇ ئاللاھنىڭكى تائەت-ئىبادىتىغا سەبرى قىلىدىغانلار ئۈچۈن ئاللاھنىڭ ھارام قىلغان مەھارىملىرىدىن ئۇزاق بولىدىغانلار ئۈچۈن، يىراق بولىدىغانلار ئۈچۈن. بۇ يىراق بولىدىغانلىقى دېيىشىمىز بار. ئەن، ئەن دېگەننى، بۇنىڭ مەنىسى ھۇرۇپۇل جەرنىڭ بىرسى بولغان بولۇپ، بىز بۇندىن بۇرۇن دەرس ئۆتكەنتۇق. ئەن 17 ھۇرۇپۇل جەرنىڭ بىرسى. بۇ ئەننىڭ مەنىسى بۇئد ۋەل مۇجاۋەزە مەنىسى ئۇقتۇرىدۇ. بىر يەردىن ئېشىپ كېتىش ۋە يىراق بولۇش دېگەندەك مەنىدە. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەھارىم، ئاللا ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىدىن يىراق بولغان مۇشۇنداق يىراق بولغانلار، ئاللاھنىڭكى مەھارىملىرىدىن ئۇزاق بولغانلارغا نىسبەتەن بۇ ھەرقانداق بىر سەبرى قىلغۇچىلار ئۈچۈنچۇ بىر دالالەت بار. ئاللا تائالانىڭ تەقدىرلىرىگە، قەدەرلىرىگىچۇ مۇشۇنىڭ سەبرى قىلغانلار ئۈچۈن ھەم دالالەت بار دەيدۇ. يەنى كىم دالالەت بار كىمگە؟ لىكۇللى سەببارىن، ئەمدى ۋە لىكۇللى شەكۇرىن. ھەرقانداق نېمەتكە شۈكۈر قىلغۇچى، بالاغا سەبرى قىلىدىغان، نېمەتكە شۈكۈر قىلغان، بۇلار ئۈچۈن ھەم دالالەت بار. شۇنداق بىر ئالامەت، بەلگىلەر بار. كى بۇ نېمەتكە شۈكۈر قىلغان ئادەم ئاللاھنىڭ ھەق-ھوقۇقىنى بىجانىدىل كەلتۈرىدىغان، ئەستايىدىل زادى مەزبۇت تۇرىدىغان مۇشۇنداقلار ئۈچۈنچۇ دالالەت بار دەيدۇ. كى بۇلار بولسا، بۇ سەببار، بۇ شەكۇر ئاللاھقا، ئاللاھنىڭ نېمىتىگە بىنائەن شۈكۈر قىلىدۇ بۇلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سەبر ۋە شۈكۈردىن ئىبارەت بۇ ئىككى سۈپەتنى بۇ يەردە تىلغا ئېلىشقا، زىكىرگە خاس قىلدى. نېمە دەپ؟ لىكۇللى سەببارىن شەكۇر دەپ. چۈنكى بۇ سەببار ۋە شەكۇر بولغانلار، بۇ ئەلبەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت، بۇ ئالامەت، بۇ بەلگىلىرىنىچۇ ئەلۋەتتە كۆز ئالدىغا قويىدۇ. ئەقىللەن بۇنى ئالاھىدە نېمە قىلىدۇ؟ بۇنى ئىدراك قىلىپ، بۇنى ئالاھىدە چۈشىنىپ، باشقىچە، بۇنى دېمەك، كۆز ئالدىغا قويىدۇ بۇلار. بۇنىڭدىن نۇرغۇن ئېتىبار قىلىدۇ. ھە، بىز مانا مۇنداق قىلمىساق، مانا چېتىنىپ كەتسەك، ئىلگەرىكىلىك بولغان ھالاكەت، ئازاب، ئوقۇبەت بىزگىمۇ چۈشىدىكەن-دە دېگەندەك، باشقىلارغا يەتكەن مۇسىبەتتىن بۇلار دەرس، ئىبرەت ئالىدۇ. ئاللاھنىڭ بۇ ئايەتلەردىن ئىبرەت ئالىدىغانلار بۇلار. كىم ئۇ؟ بۇ سەببار ۋە شەكۇر بولغانلار. بۇلار بۇ ئايەتلەردىن ياكى بۇ دالالەتلەردىن ھەرگىز غەپلەت قىلمايدۇ بۇلار، دەيدۇ. خوش. ئەمدى ئايەتى كەرىمىدە لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. لتخرج الناس من الظلمات إلى النور دەپ، بۇنىڭدىن يەنى چىقارغايسەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پۈتۈن ئىنسانلارنى، پەقەت ئۆز قەۋمىڭنى، ئەرەب قەۋمىڭنى ئەمەس، يا قۇرەيش قەۋمىنى ئەمەس، پۈتۈن ئىنسانلارنى قاراڭغۇلۇقتىن نۇرغا چىقارغايسەن. بۇنىڭدا بىر تەشبىھ بار. تەشبىھ، ئىستىئارە بار بۇنىڭدا. بۇنىڭدىنچۇ قانداق دېگەندە، من الظلمات دېگەنلىكنىڭ من الكفر إلى النور، يەنى إلى الإيمان دېمەكچى دەيدۇ. بۇنى كۇپرنىچۇ زۇلۇمغا تەشبىھ قىلىندى. كۇپرنى زۇلۇمغا. بۇ يەردە كۇپر مۇشەببەھ، زۇلۇمات مۇشەببەھۇن بىھ. كۇپرمۇ شۇ، زۇلۇماتلىرىمۇ شۇ، ئوخشىشىنىڭ ۋەجىسى، ئوخشاش ئالاقە. بۇنىڭ بىر دەلدەڭشىش بار. ھەقىقىي نەرسىنى كۆرەلمەسلىك، ئۆزىنىڭ غايە نىشانغا يېتەلمەسلىك، بۇ قاراڭغۇلۇق ياكى مەيلى بۇ قاراڭغۇلۇق ئېتىقادىي قاراڭغۇلۇق بولسۇن، قاراڭغۇلۇق بولسۇن، ئۇ قاراڭغۇ بولغاندىن كېيىنلا ئۇ مەقسەت ھەدەپكە يېتىپ بارالمايدۇ-دە. بۇنىڭدا دېمەك، بىر تەرەددۇت بولىدۇ. دېمەك، بۇنى كۇپرنى بۇ زۇلۇمغا تەشبىھ قىلىندى. كۇپر مۇشەببەھ، زۇلۇم مۇشەببەھۇن بىھ. دېمەك، مۇشەببەھ مەھزۇپ بولدى. مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. قاچانكى مۇشۇنداقلا بولسا، مۇشەببەھ مەھزۇپ بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولسا، بىز بۇنى ئىستىئارە تەسرىھىيە دەيتتۇق، يۇقىرىدا بالاغەتلىك دەرسلەردە دەرس قىلغاندەك. ھەم بۇ نېمىنى، بۇنىڭ ئىسمى جامىدنى جامىدتىن ئىستىئارە قىلغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، لكل صبار شكور. بۇنىڭدا بىر سىيغە مۇبالىغە بار. ساببار، شەكۇر. ھەر قانداق بالاي مۇسىبەتلەرگە، ئىمتىھان، سىناقلارغا بەك سەبرى قىلىدىغان ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەرگەن نېمەتلىرىگە بەك شۈكۈر قىلغانلار ئۈچۈن ئالاھىدە ئايەت ۋە ئالامەت، بەلگىلەر بار دېگەندەك. ساببار، شەكۇر، بۇ سىيغە مۇبالىغە. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.